نفرق شيعة سنة، والنبي يجمع شملنا، واحنا للباري عبيده، مكة قبلتنا المجيد. الشافعي قال: فليشهد الثقلان أني رافضي، لكن ليس رافضي على معتقد المجوس. هؤلاء الآن أحفاد بن سبأ. أنت رافضي مجوسي، أتباع عبد الله بن سبأ، تدعون لعبادة النار وتوقير النار وتعظيم أعياد المجوس. أما هم لا وحي، لا كتاب، لا سنة، لا عقل، لا ذوق، لا أخلاق، ماكو شيء. تناقضات تناقضات. شوف شيرازي وسيستاني وخامنئي ويقول لك سادة من آل البيت. شلون سيد من آل البيت؟ وشيرازي وخامنئي وخميني وخوئي، سبحان الله. لا، هذول العرب، هذول رجال محكحكة معادنها، ولا هؤلاء حشرات. ورحم الله من قال: القافلة تسير والكلاب تنبح. فهؤلاء كلاب، اسمحوا له بهذه الكلمة، هم كلاب. انتوا تدرون ايش قاعد تسوون؟ انتوا قاعد تهدمون البلد، قاعد تسببون حساسات وعداوات وبغض وكراهية، وعلى شنو؟ لا، وقاعدين تربون عيالنا على التفرقة وتعلمونهم شلون يكرهون بعض. والله اللي قاعد تسوونه غلط. ارحموا نفسكم، ارحموا هالبلد. ليش يا ناس ليش؟ الكويت عمرها ما كانت كذي. ايش فيكم انتوا؟ ايش فيكم؟ السني كان يتعايش مع الشيعي، والشيعي كان يتعايش مع السني، ياخذون من بعض ويتزوجون من بعض، يسافرون مع بعض. ليش كل هالامور هذه؟ ليش؟